ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين ڪراچي مان خبر ڏيندا هلون سنڌ هاء ڪورٽ ۾ پي پي اڳواڻ منظور وساڻ جي خلاف آمدني کان وڌيڪ اثاثا ٺاهڻ جي نيب انڪوائري تي منظور وساڻ جي ضمانت واري درخواست تي ٻڌڻي ٿي جنهن سلسلي ۾ منظور وساڻ ۽ نيب پراسيڪيوٽر عدالت ۾ پيش ٿيا. ڪيس جي ٻڌڻي دوران نيب پراسيڪيوٽر چيو ته منظور وساڻ جي خلاف انڪوائري بند ڪرڻ يا جاري رکڻ بابت هن وقت تائين ڪو به فيصلو ناهي ٿيو. نيب جاچ آفيسر عدالت کي آگاهي ڏني ته منظور وساڻ جي خلاف انڪوائري بند ڪرڻ جي حوالي سان هيڊ ڪوارٽر کي خط لکيو هو. هيڊ ڪوارٽر نيب سکر جي رپورٽ تي ڪجهه اعتراض لڳايا هئا. نيب پراسيڪيوٽر چيو ته نيب هيڊ ڪوارٽر جا اعتراض ختم ڪري مامري کي ٻيهر موڪليو آهي، جيسيتائين هيڊ ڪوارٽر کان منظوري نٿي اچي تيسيتائين وڌيڪ مهلت ڏني وڃي. منظور وساڻ جي عبوري ضمانت ۾ 25 فيبروري تائين واڌ ڪندي ايندڙ ٻڌڻي تي انڪوائري جاري رکڻ يا بند ڪرڻ بابت جواب طلب ڪري ورتو ۽ جاچ آفيسر کي به پيش ٿيڻ جو حڪم ڏنو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.